داسو خبری ماستا سے خدمت کے ہاتھ کرے نور علماء کرام راغلی جی دا یو خل روز دا خلق نن سما میلاد تو بیدت ہوئی میلاد بیدت نرے اللہ مخاری ایو کتاب پڑھے دے المقصد الاعلی فی میلاد المصطفیٰ دلائل ذکر کرے دی ابن حجر میں سوی اگر کتاب پڑھے دے النعمت الکبریٰ علی العالم بسید ولد عالم آدم خود ضخیم کتاب دے دغه روزو صدقات او د دې روایت ذکر کړی دي نور خط تفصیل کړی دی دوه کتاب ما سره پراته دي ته چا سودای جوړته وخه ته دې وې دا څه په کې څه ځان وایي خبر دي په پنجاب کې د حیات او د ممات د پیغمبرانو باندې باسي یو ته حیاتیان بل ته مماتیان وایي ایو بدبخت لکلی دی فسوق دا حضور دا خبر بخوا کے دا سلام اور دو خائلی تو بلا تعویل کافر ہے بلا تعویل ہے کافر دے کوئی فروئی مسئلہ سمجھے تو بھی کافر ہے تو فری مسئلہ گئی ہم کافر دے اگر کوئی کافر نہ سمجھے تو بھی کافر ہے تو کافر ہے تو ہم کافر دے اب اگر صدیق کہے تو بھی الحمد باللہ اب اگر سب کیا خبر رسول ہے انو میرا دعوت الانصاف ہے نا دعوت الظلم دے دعوت الانصاف جکم دے دانے دے اور بدبختہ دے حضور دا حیات راضی چکم دے بو رسیم دے دے نمک سلور آویان نور دی دا طول صاحب بن ازبانی لگا سیگو دا سمر دا تعجب اور دا افسوس خبر آجا بنی اقل دا نشر باید گودیس بنی اقل والی جڑا پکار دا دیو جائے میلاد شریف چکم دے یو خورم میلاد دے بعد خلق پرسائی کی دی سائے کی دور پڑی اور چی تقریر کی ولد متعید جی حضور آ گئے طول پاسی دیو بندیان آگا تقریمیات کا خدمہ ہوئی باقی اگر ہوئی چکے جو حضور السلام دا قضاء حاجت تو روایت چاہتی کر کے دوم روی سعادت بن گئے صحابہ کرام بیوبت کرے حضور حالات نہ بیانو کچھ من کے ڈلی تا بیان کو جڑو خلقوں سے بیان کو دا بلا خبر رکھو خبر رکھو داسو خبر باستاز خدمت یاد کے لیے اللہ دی تاسو و منطول توفیق دا عمل راکی اور ما تو ہم دعاو کہ اللہ صحت راکی اور یا مبارک سے اللہ تعالیٰ دریات علی رسیم کی خالی سے دعاو کہ اللہ دے صحیح داغی قبض خلافت نصیب کی اور دین خدمت ہے پیار کی ربنا تقبل منا انک